کنوں پاک ہے۔ جیڑھے ویلے اسماعیل نبی ڳالھ مکائی اے، ابراہیم سئیں فرمیندن، یا بنی انی أری فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ میݙا مٹھا ٻچہ، میں خواب ݙٹھم، تیکوں کوہیندا ٻیٹھاں، میں تیݙی گردن تے چھری چلیندا ٻیٹھاں، میکوں ݙس، ہیں خواب کوں کیجھا سمجھاں؟ آہدے، قال یا ابت افعل ما تؤمر۔ مٹھا بابا، کر اونویں جیویں حکم ملیے۔ مسلمانو، ابراہیم نبی نہیں فرمایا جو میݙے رب the order ہے تے ایویں کرݨے۔ سبحان اللہ۔ ڳالھ کہیں نہیں سمجھائی، لیکن آہدے کر بابا اونویں جیویں حکم ملیے۔ میں نہ آکھاں جو خواب ہے، تیݙے نال ٻولیا رب الارباب ہے۔ او جیڑھا نبییں دا خواب ہوندے، او ربی خطاب ہوندے، کر اونویں جیویں حکم ملیے۔ لیکن بابا، ترائے ڳالھیں میݙیاں منیں، مہربانی فرماویں، ترائے ڳالھیں میݙیاں قبول فرماویں۔ ݙس میݙا ٻچہ۔ آکھے بابا، پہلی میݙی شرط ہے، میݙے ہتھیں کوں رسے نال جکڑ، میݙے پیریں کوں رسے نال جکڑ۔ فرمیندے، پترا، کیوں جکڑاں؟ اوں کوں جکڑیندے جیڑھا زورے مسیں کوہیندے، تے جیڑھا ٹھر ٹھر تے یار کوں ݙیویندے، او کݙاں جکڑیندے؟ آہدے بابا، میں ݙٹھم، جیڑھے ویلے مالک جانور کوں کوہیندے، جانور لتڑیاں مریندے، اوندا لہو مالک دے کپڑے تے آ ویندے۔ میں آہداں، متاں میں وی ہتھ ہلا پوواں، متاں اپݨے آپ کوں بے ادبیں والیں وچ رلا پوواں تے رب کوں رسا پوواں۔ نہ، نہ، اساں ہتھیں کوں ہلاوݨا کائنی، بے نیاز رب اے، اونکوں رساوݨا کائنی۔ سبحان اللہ۔ میݙا بابا، ݙوجھی میݙی شرط ای، جیڑھے ویلے میکوں کوہیں، میݙے اکھیں تے پٹی ٻدھیں، اپݨے اکھیں تے وی پٹی ٻدھیں۔ وے ٻچہ، کیوں پٹی ٻدھاں؟ آہدے بابا، سکدیں لوہدیں دا پتر ایں، متاں میݙے چہرے دیدار لاویں، اپݨے رب کوں رساویں، کامل انعام نہ پاویں۔ میݙا بابا، آپاں ہر حال چ اوندی منسوں، کجھ وی تھیوے، اپݨا رب کائنا رسیسوں۔ تریجھی عرض ای میݙا بابا، جیڑھے ویلے میں کس ونڄاں، میݙا ایہو خونی چولا چاویں، میݙی اماں کنے ونڄ پڄاویں، اونکوں میݙا عرض سݨاویں۔ آکھیں اسماعیل پردیسی آہدا ہاوی، اڑی اماں زندگی وفا نی کیتی، میں تیݙیاں نعمتاں ورتئی وینداں، تیݙا کھیر پچئی وینداں، حق تیݙا میں اونویں بچئی وینداں، پر کیا کراں میں مجبور ہاں، حاضر دربار رب غفور ہاں۔ اماں جے رب میکوں مہلت ݙیندا، زندگی تئیں میں تیݙیاں نوکریاں کریندا، پر ہݨ بے وقتا پئے یار سݙیندا۔ اتنی منت لوا ہے، میݙے خونی چولے تے ترس کرا ہے، جیڑھے حق ادا نمی کر سڳیا، مٹھی اماں میکوں بخش ݙیوا ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ کرے میݙی اماں منیج پوے، اوندا حق بخشیج پوے۔ مسلمانو، جیڑھے ویلے ساریاں شرطاں قبول ہن، حضرت ابراہیم لٹائے حضرت اسماعیل کوں، جݙاں چھری وہائی اے، مسلمانو، اتوں ابراہیم نظردے، تلے نور رسول کریم نظردے۔ جݙاں چھری چلیندے، چھرا مجبور دور تھی ویندے، پٹی کھول، جݙاں پتھر تے مریندے، پتھر ݙو ٹکڑے تھی ویندے۔ فرمیندے، چھرا چلدا کیوں نوی؟ آہدے ہک واری آہدی چل، رب 70 واری آہدے نہ چل۔ ایندے پیشانی وچ میݙے محمد دا نور ہے، ایندی حفاظت کرݨ والا خود غفور ہے۔ سبحان اللہ۔ مسلمانو، فرمیندے شاید میݙے حوصلے وچ کمی آ ڳئی ہے۔ فرمیندے پٹی قابو ٻدھیندن، ول سینے تے لت رکھ، جݙاں زور دی چھری چلئی ہے، آسمان تے دھاڑ دھاڑ مچ ڳئی ہے۔ فرشتے آکھے، ربا، اے جیݙے بار ݙیویندن، اے جیݙے امتحان گھنیندن، ابا کوہیندا پئے، پتر کسدا پئے، واہ بے نیازا تیݙیاں بے نیازیاں۔ اللہ سئیں فرمائے، فرشتو، اے کیا ݙٹھے وے؟ ݙکھائے ہوں ویلے جݙاں ابا حسین ہتھ، ابا حسین اکھیں نہ ٻدھیسے، قاسم تے اصغر ہتھ نہ ٻدھویسے، جݙاں تازیاں مہندیاں گھوٹ لیسے، حسین کھل کھل تے نظر گزریسے، ہوں ویلے نہ ابا اکھیں ٻدھیسے، نہ ٻچہ ہتھ ٻدھیسے، ہر کوئی کھلدیں کھاتیں جندڑیاں گھلیسے، رب رحمت دے مینہ ٻیٹھا وسیسے۔